میکوں لڳدے ویور بارش آسی سہی، موسم بڑا چس تے بݨا کھڑے۔ باقی ویور رافع دی ٹور چینج ہے اڄ، کیوں رافع؟ اوئے ٹور چینج ہے آتا ہوا۔ ایݙے ݙیکھیں، ایݙے ݙیکھیں۔ اڄ ویور ہک جُتی لڳی پئی ہے نویں۔ اڄ بابا ایندی ٹور ہی کھڑا ݙتے، ݙیکھو بھائی گھاہ کھول کے رشکے دے وچ سٹیندا پئے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا موسم بڑا چس دا بݨا کھڑے، ݙیکھو ویو چیک کرو، باقی چھوڑو۔ پر اساں روزانہ نماز پڑھ کے دعا منگدے ہاسے کہ اللہ تعالیٰ ساکوں بارش ݙے ساݙے علاقے وچ، کیونکہ گرمی بہت زیادہ پوندی پئی ہے ویور۔ باقی ویور میرے یوٹیوب چینل تے جیڑھے جیڑھے بھرا نویں نا، جلدی جلدی مریسو سبسکرائب۔ اڄ دی مزیدار ویڈیو کرنے ہیں سٹارٹ۔ اڄ دی مزیدار ویڈیو اے ہے کہ جیویں کہ تہاکوں پتہ ہے پچھلے ترے ݙینہہ اچ عید ہئی تے آپاں گھاہ وغیرہ دی چھٹی کیتی کھڑے ہاسے، مطلب آ ویندے ہاسے، کہیں ویلے کپ ویندے ہاسے، کہیں ویلے کہیں نہ، چھٹی کیتی کھڑے۔ لیکن ہݨ ول پراپر آ ڳئے ہیں۔ اور اے ݙیکھو سامݨے ہک گھاہ ہے تے ویور سامݨے ککر دے تلے کھاٹی پئی ہے، تھئی ٻہہ تے نا فل انجوائے کرینے۔ اے ݙیکھو ویور سامݨے اے پئی۔ اتھائیں کپڑیاں دے اُتے پئین تے، کپڑیاں دے اُتے۔ اتھاؤں توں کر، میں ایݙوں کر گھناں۔ اور اے بھائی میݙا رلے ہے میݙے، آکھے یار، کیونکہ ویور تہاکوں پتہ ہے خالی ہی جوار نال نا جانوراں دا پیٹ فل نہیں تھیندا، کیونکہ اساں ول مطلب جیڑھے دوست بھرا واڑ واہی کھڑے ہن، انہاں دے واڑاں چوں گھاہ وغیرہ پٹ ݙینا اپݨے جانوراں دا، چلو گزارا چلینے۔ اے ݙیکھو ویور سامݨے واڑ وڑھے پن، اے سامݨے جیڑھا گھاہ کھڑے ویور، اے سارا ہݨ پٹینے۔ تے باقی ویور اڄ ہک چیز میکوں ٻئی ݙکھاوݨی ہے، او ٻئی کیا ہے؟ ویور کل آئے ودا میں گھاہ پٹݨ تھوڑا جیہاں، تے ݙاتری میرے کول ٹُٹ ڳئی ہے۔ ݙاتری دا میں جگاڑ ݙیکھو لایا ویور، اے سامݨے ݙاتری پئی ہے۔ اے ݙیکھو یار، اے اتھوں کنوں سامݨے ترٹ ڳئی ہے، جدا تھی ڳئی ہے۔ لیکن آپاں وی جگاڑی بندے ہیں، ݙیکھو یار کیویں جگاڑ کیتے ایندا، بالکل وی آئی پی بݨا ݙتی ہے۔ لیکن کو بݨواوݨ the time ہی ڳالھ کائنی ملا، کیونکہ تہاکوں پتہ ہی پچھلے ترے ݙینہہ عید ہئی، دکاناں وغیرہ بند ہن، ہی وجہ کنوں ول کائنی بݨا سڳے۔ انشاءاللہ ویور ملدے ہیں ول گھاہ کر تے، کہیں پاسے نہ ویسو، اتنی دیر میرے نال رہسو۔ جیویں کہ ویور تساں ݙٹھے ہلکا ہلکا سورج ہی نکلا کھڑے، نال بارش آندی پئی ہے۔ فل انجوائے کریندے پئے ویور، چیک کرو۔ سامݨے ویور ݙیکھو میݙا گھاہ ہی پٹا پئے، بارش آندی پئی ہے، ݙینہہ وی نکلا کھڑے، ݙیکھو سامݨے ہلکا ہلکا۔ جلدی جلدی گھاہ پٹ کے، او نہ ہووے کہ زیادہ بارش آ ونڄے۔ جلدی جلدی گھاہ پٹ کے ویور ول ملدے ہیں۔ باقی ویور موسم چس دا بݨا کھڑے۔ موسم دے حوالے نال شعر ہے کہ آکھے شاکر اڄ موسم چس دا ہے، دل آہدے یار کوں مل آواں۔ Welcome back viewer, ہک گھنٹے بعد آ ڳئے واپسی۔ گھاہ وغیرہ پٹ گھدے، پٹ تے ایندے وچ ویور ساݙا ہی فائدہ تے مالک دا ہی فائدہ، کیونکہ اوندے واڑ صفا تھی ڳئے، ساݙا گھاہ تھی ڳئے، ساݙے جانوراں دا پیٹ فل تھی ویسی۔ باقی ویور ہݨ ایں گھاہ کوں چا تے نا جیڑھا پٹے سے او روڈ تے سٹینے، کیونکہ ابو ہوراں ڳئے ودن کم تے، کیونکہ بٹھے کھل ڳئے نا اڄ جمعرات ہے، تے او آہدن ہک وینے کم تے، تے ہے تاں خدا خدا ویور انہاں دی ہوندی ہے ہوائی روزی، لڳ ڳیا تاں لڳ ڳیا، نہ لڳا نہ لڳا۔ او چلے ڳئے کم تے، میکوں کلھے کوں ول کرنا آ ڳئے۔ تے ویور ہݨ ایکوں چا تے گھاہ کوں سٹینے روڈ تے۔ ابو ہوراں آسن مطلب 2، 2:30 وڄے، تے ول آپاں جوار کپیسوں، کیونکہ ہݨ کپ تے رکھ ݙیوں، موسم دا کوئی پتہ ہے نہیں، کیونکہ دھپ وی نکل سڳدی ہے تے ایویں کھڑا رہسی یا بارش ہی آ سڳدی ہے۔ باقی ویور انشاءاللہ گھاہ کر گھدے، ہݨ ملدے ہیں آپاں گھاہ کپݨ دے ٹائم، میݙے نال رہسو۔ جیویں کہ ویور تساں ݙٹھے گھاہ وغیرہ کڈھ گھدے روڈ تے، تے اے کھڑی ہے موٹر سائیکل، ݙاتری ٹنگی کھڑی ہے سامݨے، ایندے اتے ٻہہ تے ہݨ چلدے ہیں گھر واپسی۔ تے ول واپسی آپاں آسوں رشکے تے ویور جوار کپݨ، تے اتنے تے تساں میݙے نال رہسو۔ پر میکوں ڈبل چکر پے ڳئے، کیونکہ میں رکھی ݙاتری گھا کر تے، میں کہ چئی وینا واپسی۔ تے لیکن امی ہوراں نے کینی چاتی، میں گھا چا تے چلا ڳیا، امی ہوراں ݙاتری کینی چاتی، تے میکوں دوبارہ آوݨا پے ڳیا۔ چلو خیر ہے، کوئی مسئلہ نہیں، ہیں بہانے ول دوبارہ انجوائے تھی ڳیا۔ اساں لوک بہاول پور دے، اساں لوک بہاول پور دے، ساݙا یار بہاول پور دا۔ اساں لوک سر پھرے آں، جتھے لائیے تکیاں لاندے آں۔ ملدے ہیں ویور تھوڑی دیر بعد۔ Welcome back viewer, جیویں گھر پڄے تے گھر اڳوں ٻیا ہک کم ساݙے کیتے نکلا پیا ہئی۔ او کم کیا ہے کہ ویور، اے ݙیہدے پئے سامݨے بھوں، بھائی میرا سٹیندا کھڑے، ہیں بھوں کوں چا تے ویور سٹݨے ٻاہروں کوٹھی اچ اندر، کیونکہ بارش دا موسم ہے، ݙیکھو موسم بڑا ہی دلچسپ بݨا کھڑے تے ویور ہیں بھوں کوں چا تے سٹݨے ہوں کوٹھی اچ۔ تے ہݨ ویور سٹیندے ہی کھڑے نے، ݙیکھو۔ اے ݙوہیں ویور میݙے بھرا ہن تے میں وی انہاں دے رلے رل وینا۔ ویور اتنے تے اینکوں لینے ٹائم لیپس تے، تے آپاں ہݨ ݙوہیں بھوں کوں کوٹھی۔ موسم ہے برسات دا، کلا نہ ونڄ رات دا، کلا نہ ونڄ رات۔ لڳا ونڄی دھمی کوں، رات کوں سینے سمی توں۔ لڳا ونڄی دھمی کوں، رات کوں سینے سمی توں، رات کوں سینے سمی توں۔ نہ ونڄ رات دا، کلا نہ ونڄ رات۔ لڳا ونڄی دھمی کوں، رات کوں سی۔ Welcome back viewer. چار حصیاں وچوں ترے حصے ڈھوئے گھدن تے اتنے تک پاݨی وی آ ڳئے ویور۔ پاݨی پینے، گرمی بہت زیادہ ہے یار، ݙیکھو پسینہ ہے، موسم بالکل ٹھڈا ہے تے ہوا کائنی ویور۔ ایں وجہ کنوں پہلے اساں آکھے بارش تے آوݨ کنوں پہلے ایکوں ڈھوئے سٹوں، کیونکہ بارش آ ڳئی تے سارا ڳل ویسی ویور، کیونکہ ساݙے سال دی روزی ہے، ݙیکھو ویور۔ باقی ہک حصہ بچا پئے، تقریباً ادھے گھنٹے تک او وی ختم تھی ویسی۔ کہ ویور پاݨی بڑھ ڳئے تے پاݨی پینے، اے ݙیکھو۔ اور اے کیا چیز ہے؟ اے ہے ستو پاݨی۔ اے ݙیکھو یار سامݨے۔ گرمی دا تروڑ ہے ویور، ستو۔ بس ٹائم لیپس لینے، دوبارہ ول شروع تھی وینے۔ پہلے اوندے کنوں پاݨی پی گھنوں۔ او سنگت پینے تاں ہوسو، ول کٹھے پینے۔ Welcome back viewer, سارا بھوں ڈھوئے گھدے، ݙیکھو بالکل جگہ خالی تھی ڳئی ویور۔ آؤ تہاکوں ݙکھینے کہ جتھاں آپاں بھوں چا تے جمع کیتے رکھے، جتھاں او جگہ ݙکھینے۔ اے سامݨے والی کوٹھی اچ پئے ویور بھوں۔ اے سامݨے کتا ہی ٻیٹھے۔ ٻیا اے شیطان آندا پئے، کھیݙدے ودا جیڑھا۔ ہاں، ہاں بس۔ کݙݨ ویندا پئے کراچی؟ ہم 2 سال بعد جا رہے ہیں، اوکے؟ اوکے۔ پیو تے اردو ٻولیندا آئی ہے۔ اے ویور سامݨے جمع کر ݙتے کوٹھی اچ بھوں۔ ہݨ بالکل سیف تھی ڳئے، کیونکہ بارش کنوں، ہر چیز کنوں، ہوا کنوں، اندھارے کنوں، جھڑ مینہ کنوں، سارا کجھ کنوں سیف تھی ڳئے۔ باقی ویور انشاءاللہ ملدے ہیں آپاں ول 3-4 وڄے۔ گھا کپینے، گھا کپ تے او جیڑھا روٹین ورک ہے اپݨی، او ساری تہاݙے نال شیئر کرینے، میݙے نال رہسو۔ Welcome back viewer, time تھی چکے جانوراں دا، انہاں کوں کڈھینے ٻاہروں، ٻاہروں کڈھ تے انہاں کوں پاݨی شاݨی پلینے۔ سویرے جیڑھا گھاہ کپ تے رکھا ہے تے ویور او چانے، او وی انہاں کوں ٹکینے، گھتینے تے باقی جیڑھا جوار دا گھاہ کپݨا ہے، او ہی کپینے۔ ویور پہلے تاں دھپ کڑاکے دار نکلی کھڑے، لیکن اللہ تعالیٰ دا کرم تھئے کہ وی آئی پی موسم بݨ ڳئے، جھڑ وغیرہ ول بݨ آئے۔ اے ݙیکھو ویور سامݨے چیک کرو، ویور وی آئی پی موسم بݨ ڳئے، وی آئی پی۔ ہݨ پر چلدے ہیں، ہݨ انہاں کوں پاݨی شاݨی پلا تے ول گھاہ چاوݨ ویندے۔ میݙے نال رہسو۔ Welcome back viewer, گھم گھما کے پڄے ہیں اساں خالی جگہ تے، رشکہ کھڑا ݙتے۔ ݙیکھو بھائی گھاہ کھول کے رشکے دے وچ سٹیندا پئے تے رافع اڳوں بھڄا ویندے چا تے ݙاتریاں۔ آپاں چلدے ہیں گھاہ کپیندے جلدے۔ اے آپے رشکے چ گھاہ سٹ تے کپڑا فارغ کر تے آ ویسی ہݨ واپس۔ ہاں، چاہیے نا۔ رافع ݙاتریاں چا تے اڳوں بھڄا ویندے، او ݙیکھو سامݨے بھڄا ویندے۔ تے باقی ویور اے ݙیکھو ہمسایاں دے مرچاں لڳے پئن، وی آئی پی گنوار ہی لڳی پئی ہے تے مرچاں ہی لڳے پئن۔ باقی ویور ڄلدے ݙکھینے تہاکوں اتھائیں۔ موسم سستا بڑا کھڑے ݙیکھو، بڑا ہی کمال موسم بڑا کھڑے۔ سویرا کوں، لیکن ݙوپہراں کوں بڑی گرمی ہے۔ ہݨ وی ہے تھئی تے مطلب تھوڑی گھٹ ہے، موسم چینج تھیندا ودا ہے۔ امید ہے کہ بارش آسی ساݙے کول۔ میکوں لڳدا ہے ویور بارش آسی سہی، موسم بڑا چس تے بڑا کھڑے۔ باقی ویور رافع دی ٹور چینج ہے اڄ، کیوں رافع؟ اوئے ٹور چینج ہے آتا ہوا، ایݙے ݙیکھیں، ایݙے ݙیکھیں۔ اڄ ویور ایکوں جُتی لڳی پئی ہے نویں۔ اڄ بابا ایندی ٹور ہی چینج ہے، خود ہور چینج، ٹور بڑی ودی ہے جی۔ باقی ویور سامݨے جوار، ہیکوں ہتھ رکھینے، کپینے ہیکوں ون تے ٻیا کیا۔ تے ول ملدے ہیں تھوڑی دیر بعد۔ Welcome back viewer, جیویں کہ تساں ݙٹھے، اے گھاہ کپ گھدے سارا۔ اے ݙیکھو بھائی، کٹھا ہی کریندے کھڑن۔ تے ہک چکر کٹھا کر سٹ آنی ویور۔ نہ تے میں اپݨا چہرہ صاف کر گھناں۔ پر گرمی بہت زیادہ ہے، کیونکہ سیاݨے آہدن کہ اڄ جیڑھا اے لوڑ لابا مچا کھڑے نا، کوئی نہ کوئی چیز آوݨ والی ہے۔ میکوں لڳدا ہے اڄ واقعی کوئی نہ کوئی چیز آسی، جیڑھے حالات تھئے کھڑے ویور۔ تے اتنا گھاہ کپݨ اچ اے حالات تھی ڳئے۔ جو ݙیکھو ویور، بھائی جو ݙیکھو، ٻہوں گرمی ہے ویور۔ ایندی میکوں لڳدا ہے گرمی بہت زیادہ ہے، بہت زیادہ گرمی ہے ویور۔ باقی رافع کوں ݙیکھو یار، اے اڄݨ لڳا پئے، سارے کپ گھدے نے گھاہ، اے اڄاں ہݨ کپیندا ودے ݙیکھو، کیونکہ ݙاتری ہݨ فارغ تھئی ہے نا، اے آکھیا ہݨ میں وی کپ گھناں گھاہ۔ باقی ویور کٹھا کریندے پئے، ول چلدے ہیں آپاں رشکے کن، اتھاں ملدے ہیں ویور۔ تے گرمی تو زیادہ تھوڑی پسینہ سکا گھن، ہوا لوا گھن تھوڑے جے۔ ملدے ہیں ول رشکے کن ویور۔ فائنلی ویور پڄ ڳئے رشکے کن، اور ݙیکھو بھائی چا تے پڄ ڳئے گھاہ، او سٹ ݙتے رشکے دے وچ۔ اے باقی اے جیڑھا پئے تلے والا گھاہ، اے کوئی چا تے رشکے سٹینے، سٹ تے ول چلدے ہیں آپاں گھر۔ رشکے چ ݙیکھو گھاہ لوڈ تھی چکے۔ تے ہݨ ایکوں موڑ کٹینے، موڑ کٹوا تے ول چلدے ہیں گھر۔ اے گھاہ ہی وچ سٹݨے۔ جیویں کہ او ݙٹھے گھاہ لوڈ تھی ڳئے۔ ہݨ بھائی مریسی ایکوں سلف، سلف مار تے ہݨ موڑ کٹینے تے ہݨ چلدے ہیں واپسی۔ ندی ویور تساں سامݨے ݙیکھو، اے ݙیکھو۔ ویور سامݨے ودن ٻکریاں والے، ٻکریاں چریندے ودن۔ باقی ویور بھائی ٻہہ ڳئے رشکے تے، تے ہݨ کٹیسن موڑ۔ سلف مار ݙتے نے۔ آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے۔ آوݨ ݙے، آوݨ ݙے۔ کٹیا، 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 کٹیا۔ آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے۔ بس، بس۔ کھݙا ہے پچھوں۔ ہائے لے ویور، گھاہ وغیرہ لوڈ کر کے ہݨ چلدا گھر واپسی۔ ہاں، جاݨ ݙے بھائی، جاݨ ݙے، گرمی ہے، رات میں نکل لے۔ ہاں، خیال نال۔ فائنلی ویور، ساݙا رشکہ ڳئے پھس، ݙیکھو سامݨے ٹائر وچ گھسے ڳئے۔ اے ݙیکھو سامݨے۔ ہݨ ایکوں دھکا لا تے کڈھوینے۔ ایندا ہک ویور گیئر ہوندے وݙا، او لوا تے کڈھوینے۔ چل ہاں۔ پچھاں نہ کر۔ پھس ڳئے۔ پچھاں نہ کر، پچھاں نہ کر۔ او گیئر لائے وی۔ کھڑ، کھڑ۔ اے ݙیکھو سامݨے پھس ڳئے رشکہ۔ کڈھینے ہݨ ایکوں کہیں نہ کہیں طرح کر کے۔ زور لا کے ول۔ رافع لائے تلے۔ ݙیکھو بھائی کڈھیندا پئے مٹی تلوں۔ پھس ڳئے رشکہ ویور روڈ دا۔ پچھاں چھکو، پچھاں۔ پچھاں۔ فائنلی ویور، اے ݙیکھو اتھائیں رشکہ پھس ڳیا ہے۔ میں آپ ہی کڈھ گھدے ول، اتنا زور لا کے۔ چلو ویور، ہݨ چلدے آپاں گھر واپسی۔ Welcome back viewer, جیویں کہ ݙٹھے گھاہ وغیرہ لہا گھدے، لہا تے ہݨ آپاں ہی مشین تے ٹکینے ایکوں۔ ہݨ تائیں آپاں اتنے تائیں آپاں لینے ایکوں ٹائم لیپس تے موبائل کوں تے میرے نال رہسو۔ Welcome back viewer, جیویں کہ تساں ݙٹھے گھاہ وغیرہ ٹک ڳئے، ٹک تے ہݨ گھتینے۔ باقی اور میں تہاکوں ݙسا ہی نا، کوئی نہ کوئی چیز آوݨ والی ہے، لیکن واقعی آوݨ والی ہے۔ ݙیکھو ویور، سامݨے آندھی بڑھ ڳئی ہے بالکل۔ ݙیکھو تہاکوں ٻاہروں ویو ݙکھینے ویور، ایݙوں دے بالکل کالا تھی ڳیا موسم۔ اے ݙیکھو ویور، سامݨے بالکل آندھی بڑھ ڳئی ہے۔ آندھی دے آوݨ کنوں پہلے نا ویور آپاں جلدی جلدی گھاہ گھت گھنے ٹرالے کوں، کیونکہ دیر کافی تھی چکی ہے۔ جلدی جلدی گھاہ گھتینے، ول ملدے ہیں ویور گھاہ گھت تے۔ جیویں کہ ویور ݙٹھے، welcome back. ڈھانڈے کوں گھاہ وغیرہ گھت گھدے، ہݨ فارغ تھی ڳئے۔ باقی ویور سارے کن ویو چیک کرو، ݙیکھو بالکل آندھی بڑی کھڑی، اندھاری۔ میں تہاکوں آکھیا نا، سیاݨے آہدن کہ جیڑھی اے گرمی بڑی کھڑی ہے نا، کوئی نہ کجھ آسی۔ ݙوپہاراں کوں ویور کتنی گرمی، جے میں گھاہ کپݨ ڳیا ہم۔ ویور ہݨ ݙیکھو کتنا وی آئی پی موسم بݨ ڳئے۔ کو لڳدا اڄ اندھاری آسی ساݙے کول، جیڑھے حالات ہن۔ باقی ویور ݙیکھو ڈھانڈے کوں گھاہ وغیرہ گھت گھدے، ڈھانڈے کھاندے کھڑن سامݨے۔ تے باقی ویور آپاں اپݨے ولاگ دا کرینا اتھاں اینڈ۔ میں امید کرینا کہ میݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ باقی ویور زندگی رہی تاں ملسوں اڳلے ولاگ وچ۔ لو you تھی ڳیا۔ بند کرو اے۔